ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى باشلايمىز. يەنە بىر كۈن كېچىكتۇق. بۇنىڭ ئۈچۈن كەچۈرۈڭ، كەچۈرۈڭلار مېنى، ۋەتەنداشلار. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەمدە مەن سىلەرگە بىر نەرسىنى ئايدىڭلاشتۇرۇشنى نىيەت قىلدىم، ئۇ بولسىمۇ، جۇڭگو ھۆكۈمىتى ھازىر قۇرۇلۇش خاراكتېرلىك، ئومۇمىي ھالدا قۇرۇلۇش، يەنى قۇرۇلما خاراكتېرلىك، قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات باشلاشقا ۋەدە بەردى دېدۇق. بۇ يەردە بۇ قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات زادى قانداق نەرسە؟ قۇرۇلما خاراكتېرلىك نەرسە قانداق ئوتتۇرىغا چىقتى؟ بۈگۈن بىز شۇنى ئايدىڭلاشتۇرىمىز، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەتتە ئېيتساق، ئىككى جۈملە. بىرى، يېقىندا تۈنۈگۈنلەردىن باشلانغان مېڭ ۋەنجۇ ۋەقەسى، يەنى خۇاۋېي شىركىتىنىڭ باشلىقىنىڭ ۋەقەسى. ئۇنىڭدىن بۇرۇنقىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ رۇسىيەگە 60 كۈنلۈك ئۇلتىماتوم تاپشۇرغانلىقى، يەنى ئوتتۇرا مۇساپىلىق راكېتا شەرتنامىسىدىن چېكىنىپ چىقىش توغرىسىدا. ئۇنىڭ ئەۋۋىلىدىكىسى، ئەلۋەتتە، 12-ئاينىڭ 1-كۈنى، بۇ كېچىكىپ كەتكەن خەۋەر، لېكىن تاشلىۋېتىشكە بولمايدىغان خەۋەر. 12-ئاينىڭ 1-كۈنى ئارگېنتىنادا كېلىشكەن كېلىشىم بويىچە جۇڭگو قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىش، ھازىرقى سىز بىزگە ئالاقىدار، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىگە ئالاقىدار ئۈچ چوڭ بۈيۈك ۋەقە دەپ ھېسابلىنىدۇ. بۇنىڭكى ماۋزۇسى مۇنداق. مۇشۇنىڭدىن بۇرۇن مەن، مەسىلەن، 12-ئاينىڭ 1-كۈنى ئىككى دۆلەت كېلىشىمگە، ۋاقىتلىق كېلىشىمگە ئىمزا قويغاندىن كېيىن، ئاقساراي ئېلان قىلغان باياناتتا بۇ قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش توغرىسىدا ئاقساراينىڭ باياناتىدا نېمە دېيىلدى؟ بىز بۇنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ زىياپىتىدىن كېيىن، يا ئارگېنتىنادا بېرىلگەن زىياپەتتىن كېيىن، ئاقساراي بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى ۋاقىتلىق توختىدى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. كونا دېمەڭ دوستۇم، بۇ خەۋەرنى تاشلىۋېتىشكە بولمايدۇ. ھەپتىنىڭ 6-كۈنى كەچتە ئاقساراي ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئارگېنتىنانىڭ بۇينوس ئايرېس شەھىرىدە خىزمەت زىياپىتى بەرگەندىن كېيىن، ئاقساراي بايانات ئېلان قىلىپ، بۇ سۆھبەت ئىنتايىن زور مۇۋەپپەقىيەت قازانغان سۆھبەت بولدى دەپ كۆرسەتتى. ھەمدە كېلەر يىلى 1-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ ئامېرىكا جۇڭگونىڭ تاۋار ماللىرىغا باج قويۇشنى كۆپەيتمەيدىغانلىقىنى جاكارلىدى. جۇڭگو بولسا ئامېرىكىنىڭ مەھسۇلاتلىرىنى كۆپلەپ سېتىپ ئېلىشقا، جۈملىدىن يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى دەرھال سېتىپ ئېلىشقا ۋەدە بەردى. ئىككى تەرەپ، يەنى جۇڭگو، ئامېرىكا قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىش بويىچە، مەسىلەن، جۇڭگونىڭ قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىشى بويىچە سۆھبەتنى قانات يايدۇرۇشقا قوشۇلدى. دېمەك، 90 كۈن دېدۇققۇ، شۇ جەرياندا بولىدىغان سۆھبەتنىڭ داۋامىدا جۇڭگو قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىش كېرەك. دېمەك، بۇ گەپ ھازىر ئاقساراينىڭ باياناتىدا قەيت قىلىندى. قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش. ئاقساراينىڭ باياناتىنىڭ پۈتۈن تېكىستى تۆۋەندىكىچە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن جۇڭگونىڭ رەھبىرى رەئىس شى جىنپىڭ ۋە ھەر ئىككى تەرەپنىڭ يۇقىرى دەرىجىلىك سۆھبەت ۋەكىللىرى ئارگېنتىنانىڭ بۇينوس ئايرېس شەھىرىدە ئۆتكۈزگەن ئىككى تەرەپ ئوخشاشلا ناھايىتى زور نەتىجە ياراتتى دېگەن سۆھبەتنى ئاياغلاشتۇردى. ئىنتايىن قەدىرلىك تەرىپى شۇ بولدىكى، رەئىس شى جىنپىڭ قالتىس ئىنسانپەرۋەرلىك قىياپىتىنى كۆرسىتىپ، بۇ قوش تىرناقنىڭ ئىچىدە باياناتتا ھەم كۆرسىتىپ، پىنتەينى كومۇلىچىنچەك دەيدىغان ماددىي بۇيۇملار قاتارىغا كىرگۈزدى. ھېلىقى زەھەرلىك چېكىملىك. بۇ دېمەك، ئامېرىكىغا پىنتەينى ئېكسپورت قىلىدىغان كىشىلەرنىڭ قاتتىق بىر تەرەپ قىلىنىدىغانلىقىدىن دېرەك بەردى. سودا مەسىلىسىدە پىرېزىدېنت ترامپ 2019-يىلى 1-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ قىممىتى 200 مىليارد دوللارلىق تاۋار ماللارغا قويۇلغان باجنى 10 پىرسەنت چامىسىدا ساقلاشقا، 25 پىرسەنت كۆتۈرمەسلىككە قوشۇلدى. جۇڭگو تەرەپ ئامېرىكىدىن مىقدارى تېخى بېكىتىلمىگەن بولسىمۇ، ئىنتايىن كۆپ مىقدارلىق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى، ئېنېرگىيە مەھسۇلاتلىرىنى، سانائەت مەھسۇلاتلىرى ۋە باشقا مەھسۇلاتلارنى سېتىپ ئېلىپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا تەڭسىزلىكىنى تۈگىتىشكە قوشۇلدى. جۇڭگو بۇنىڭ دېھقانلىرىمىزدىن، بىزنىڭ دېھقانلىرىمىزدىن، يەنى ئامېرىكىنىڭ دېھقانلىرىدىن يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى سېتىپ ئېلىشقا قوشۇلدى. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىش سۆھبىتىنى دەرھال باشلاشقا قوشۇلدى. دەرھال باشلاشقا قوشۇلدى. بۇ قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ھاسىل قىلىش، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاش، پاتېنت ھوقۇقىنى قوغداش، غەيرىي تاموژنا بېجى قورغانلىرىنى بىكار قىلىش ۋە تور بەت ئوغرىلىرى مۇلازىمەت ۋە يېزا ئىگىلىك ساھەلىرىنىڭ بېرىپ چېتىلىدىغان بولدى. ئەگەر يەنە ئىككى دۆلەت كەلگۈسى 90 كۈن ئىچىدە سۆھبەتنى تاماملاشقا قوشۇلدى. ئەگەر ئىككى تەرەپ مۇشۇ چەكلەنگەن ۋاقىت ئىچىدە كېلىشىم ھاسىل قىلالمىسا، 10 پىرسەنتلىك باج قويۇش 25 پىرسەنتلىك باج قويۇشقا كۆتۈرۈلىدىغان بولدى. ئىككى تەرەپ بىردەك چاۋشيەن مەسىلىسى زور تەرەققىياتلارغا ئېرىشتۇق دەپ ھېسابلىدى. پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭ بىلەن بىرلىكتە كىم جوڭ ئۇن بىلەن بىر يولدا ھەم چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇشنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئۇن بىلەن بولغان دوستلۇقنى قەدىرلەيدىغانلىقىنى بىلدۈردى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: بۇ سۆھبەت بىر مەيدان ناھايىتى ئېسىل، نەتىجىلەرگە باي سۆھبەت بولدى. ئامېرىكا ۋە جۇڭگو ئۈچۈن چەكسىز مۇمكىنلىك يارىتىپ بەردى. رەئىس شى جىن